السلام علیکم، welcome to the channel Nadir Abbas worker vlog. اور آج ایک اور نئی ویڈیو کے ساتھ حاضر ہوئے ہیں۔ آج میں اردو میں بات کر رہا ہوں، تو سرائیکی میں بھی بات کرتا ہوں۔ تے سارے بھراویں کوں سلام تھی ڳیا سی۔ اڄ اساں اے نویں جاہ تے نواں کم شروع کیتے سے۔ تے اڄ اے ماشاءاللہ پنج پنج ردے لاوݨے ہن تے اڄ لڳ ڳئن ماشاءاللہ۔ صرف ہک چھوٹی جئی دیوار ہے اندر، اوندے پنج ردے رہ ڳئن۔ تے صرف استاد اقبال صاحب گو کریندے پن۔ تے جیڑھا ہے اوں توں بعد اساں پنج ردے پورے کر تے ول چھٹی کریسوں انشاءاللہ۔ اے ݙیکھو، پنج پنج ردے ہر سائیڈ دے گھم ڳئن، بس باقی اے دیوار رہ ڳئی ہے جیندے پنج ردے گھماوݨے ہن۔ انشاءاللہ اے وی ہݨ گھم ویسن۔ استاد اقبال صاحب گو تیار کریندے پن، میں آکھیا گو تیار کریندے کریندے میں تھوڑی جئی میں ویڈیو بݨا گھناں، اپݨا ولاگ پورا کروں۔ تے ہݨ اڳوں میرے نال ہی نادر بھائی آ ڳئن۔ تے چلو او آکھیندے پن میرے واپسی تے اڳیو، تے اڳیتے ڄلدوں، اڳیتے تہاکوں ویڈیو ݙکھیندوں۔ اے سارے اے دیوار دے اے وی کجھ ردے ہن پئے، اے وی پورے تھی ڳئے۔ نہیں تاں میرے نال اے قاری صاحب کھڑن جے، اوندے بعد شکیل بھائی کھڑن جے، جو کہ اے گھر دے اونر ہن پئے۔ تے انہاں نال وی ڳالھ کریسوں تے قاری صاحب نال وی ڳالھ کریسوں۔ سب توں پہلے شکیل بھائی تہاݙے نال ڳالھ کریندوں۔ جی بھائی۔ کیا حال احوال ہن؟ الحمدللہ، شکر الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ اے کم شم کرویندے پیو، اتنی گرمی دے وچ کرویندے پیو، مستری مزدوریں کوں تساں تنگ کیتی کرو۔ بس اساں اپݨا فائدہ سوچݨا ہے۔ اچھا، اچھا۔ مزدور مستری گرمی لیسو کم زیادہ چھکیسن، سردی کوں لیسو تاں ول تہاکوں چھکیسن۔ صحیح، صحیح۔ ایں واسطے اساں گرمی دا ہی کم شروع کرایا سے۔ صحیح، باقی الحمدللہ زبردست کم کریندے پئے، سارے بھرا ہن۔ جی، صحیح، صحیح۔ بس شکر ہے، زاہد بنگش صاحب ساݙا انٹرویو گھندے پئن۔ مہربانی۔ بہت خوشی تھی ساکوں۔ اچھا، اچھا۔ تے اے سامان جیڑھا گھن آئے ہو، سݨیا ریٹ کوئی ڈھے ڳئن، مٹیریل دے ریٹ گھٹ تھی ڳئن۔ ریٹ کوئی کائنی ڈھٹھے، اونویں ہی ہن۔ بس اے ڳالھ ہی کرݨ دے کہ ریٹ ڈھے ڳئے، ویسے سب سریا تاں اتھوں صادق آبادوں، دمام والے کول۔ صحیح، صحیح۔ پر نارمل ریٹ ہے، ٹھیک ہے، جے کجھ جتھوں پسند ہے جیڑھی شے گھنے بس۔ صحیح، صحیح۔ اے سارا اے مکان دے اونر ہن پئے تے اے میڈیکل ریپ دے وچ کم کریندے ہن۔ ایں توں بعد آپاں ڄلدے ہیں قاری صاحب کول۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام ورحمۃ۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، آپ سݨاؤ، ٹھیک ہے؟ الحمدللہ۔ اے سر، اے جناب مولانا صاحب ہسپتال دے وچ ہوندے نے، انہاں دی ڈیوٹی ہوندی ہے تے نال نال اے اپݨا نمازی پرہیزی انسان ہن پئے، ٻالیں کوں وی پڑھیندن۔ تے اڳیتے ہݨ انہاں کول حال احوال کریندوں۔ تے قاری صاحب اپݨے بارے کوں ݙسیسو۔ میں اے سامݨے میرا شکیل بھائی دے سامݨے میرا گھر ہے۔ جی، جی۔ بس اے میرے دوست ہن۔ صحیح، صحیح۔ بس ساݙے بہت پیارے دوست ہن۔ جی مستری صاحب یا جی آپ تھی ڳئے، اے بھرا بݨے والے ہن، سارا کجھ اے وی بھرا بݨے والے ہن۔ صحیح۔ ماشاءاللہ کوئی ایہ ݙکھ تکلیف ہے تے میں سارے دے انشاءاللہ نال ہاں۔ صحیح، صحیح۔ تے کم دے بارے ݙسیسو، کم کیویں؟ ماشاءاللہ کم بہترین تھیندا پئے جی، اتھاں تھئے ہی ماشاءاللہ انہاں کوں ݙیکھ تے میں جیڑھا نا اپݨے بھائی دا وی کم انہاں کوں کروایا۔ ماشاءاللہ اتھاں وی کم بہترین تھیا کھڑے۔ صحیح، صحیح، ماشاءاللہ۔ مہربانی سئیں۔ اے سئیں تہاکوں انہاں دا گھر ݙکھیندوں۔ اے سامݨے جو گھر نظر آندا پئے، قاری صاحب والے ہوݨی صاحب دا ہے پیا۔ تے بڑی مہربانی سئیں، ٹائم ݙتے ویسے۔ پلستر حاجی صاحب کیتا ہوئے جیڑھے۔ اے پلستر سئیں حاجی صاحب کیتے، نادر بھائی دے چھوٹے بھائی صاحب، جو کہ ہیں ٹائم سعودی عرب دے موجود ہن پئے، اتھاں کم کریندے پن، کم دے سلسلے ڳئے ہوئے ہن۔ تے ہݨ نادر بھائی تے استاد اقبال صاحب کنوں وی تھوڑا جیہا اساں حال احوال گھندوں۔ اے سر گو تیار تھی چکی ہے تے ایندے اے چھوٹے جیہے ٹوٹے دے صرف پنج ردے لاوݨے، اوں توں بعد جیڑھا ہے ولا ساݙی چھٹی۔ تے نادر بھائی ہیں ٹائم میرے سامݨے آ ڳئے، استاد اقبال غائب تھی ڳئے۔ نادر بھائی نال ڳالھ کروں۔ جی نادر بھائی۔ جی وعلیکم السلام، کیا حال ہے سئیں زاہد میاں؟ الحمدللہ۔ اڄ سئیں گرمی دا ݙینہہ ہی، پہلا ݙینہہ ہی، نواں کم شروع کیتے سے شکیل بھائی دا، تے بس ہݨ آخری ٹوٹا لاوݨے، ایندے بعد چھٹی کریسوں۔ بھائی ہݨ کجھ گرمی ذری گھٹ تھیندی پئی ہے۔ جی ہاں۔ تے باقی جیڑھا ہے نا انشاءاللہ ولاگ اڄ تیار کرݨا ہی نویں کم دا، او کر گھدے سے۔ اوندے بعد اچھے اچھے ویڈیو ݙکھیسوں اپݨے ویور کوں۔ ساݙا چینل نادر عباس ورکر ولاگ کوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اللہ سوہݨے دی امان۔ چھوٹا آ گیا، آ ڳئی۔ اے جناب، اے چھوٹا بچہ کجھ اکھیندا پئے، استاد نادر دا بیٹا، اے ایندی وی سݨ گھنو۔ ہاں سئیں۔ لائک کرو، شیئر کرو۔ سبسکرائب کرو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ایندی سݨ گھدی اس وے، اکھیندا پئے ساݙے چینل نادر عباس ورکر ولاگ کوں لائک کرو، شیئر کرو تے لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ اے بچہ اکھیندا پیا سبسکرائب کیتی ہو یار ساݙے چینل کوں، بڑی محنت لڳدی ہے۔ اساں کم دے دوران کھڑے تھی تے میں 5 منٹ وی کڈھ تے اساں ویڈیو بݨیندوں۔ تے مہربانی ہوسے چینل کوں لائک کیتا کرو تے سبسکرائب کرو۔ استاد اقبال غائب تھی ڳئے، انشاءاللہ انہاں نال اڳلی ویڈیو تے ڳالھ کریسوں۔ اڳلی ویڈیو تک ولا اساکوں اجازت ݙیو، اللہ سوہݨے دے حوالے۔